لوگ عظیم عزادار۔ اے اڄ ݙیہدے ٻیٹھن جو اے علاقہ کیویں سݨدے۔ اے او علاقہ ہے جتھوں ذاکری جنم گھدے آ۔ شاباش۔ قبلہ، مہمیز کیتے گھوڑے کوں فضا اچ، جیکوں ڄماندری بیماری نہ ہووے یا علی کرݨ دی، اڄ میں اوندی زیارت کرݨا چاہنداں۔ جیکوں ماء آکھیا ہووے چھوٹا مرے ٻچڑا یا علی نہ کریں، او چھوٹا مرے ٻچڑا میں ݙیکھݨا چاہنداں۔ توجہ رکھݨا جناب۔ جا صفا قریب آئن، علی رکاب تے زور ݙے کے عباس اٹھے تے ول زین اچ آ۔ جیلے ستویں دفعہ زین اچ آئے، انگڑائی جو گھدی ہس، رکابا ترٹ ڳئے۔ کیا؟ یا عاشق علی دا ہݨ نہ اٹھیں، میݙے جولان اچ ٹھنڈک پیدا تھی۔ میݙی رفتار، اللہ دی قسم ہے، توں میݙا بھرا ہے، تیݙے اتے جنت واجب ہے۔ میں پل صراط تے تیݙی گواہی ݙیساں، سر تے وال ہی کوئنہ، تیݙا ناں چیندا۔ اگر تیکوں جنت نہیں ملدی تاں وت جنت ہے کوئی نہ۔ کیا بات ہے، او کائنات دا عظیم مجمع۔ کیا بات ہے، او سݨݨ دے ڳڑھ لو۔ نشہ میکوں آ ڳئے۔ قبلہ، پہلی صف 7-7 ہزار دے صفاں اچ ہن۔ جیلے انگڑائی گھدی ہس تے رکاباں ترٹن، پچھے حسن کوں حسین آہدے، ہݨ اصلی روپ اچ آ ڳئے۔ ذاکری اے پڑھدے ویلے ذہن کتاب بݨ ونڄے۔ یار، اے جملہ ساری سروس جج آئے۔ ذہن کتاب۔ ذہن کتاب بݨے۔ توجہ ہے بابا، لت نہ چا۔ پتر جیوی۔ توجہ رکھیں۔ یعنی میں چاہنداں تیݙے ثواب اچ ٹھنڈک نہ آوے۔ ورنہ میکوں کیا ہے، میݙے تے لکھاں ٻیٹھن۔ جیڑھے اپݨے عروج تے ڳئے ٻیٹھن۔ رکاباں ترٹ ڳئن، حسین حسن کوں آہدے اصلی روپ اچ آ ڳئے۔ ہݨ میکوں یقین ہے میݙے فن کم کریسن۔ قبلہ، 7000 دی صف کوں زین اچ اٹھ کے ول جو ولے، ہٹ جو کیتی اے عباس، صف تے صف جو لڳدی ڳئی اے، 27,000 ڈٹھا پچھے، روح پہلے نکھتے آ۔ میکوں ایں ویلھے دی قسم، میکوں ایں ݙینہہ لہندے دے ویلھے دی قسم، ایہو جئے چھی علی نال ہن جیلے زینب دی چادر لتھی ہے۔ مرحبا۔ صرف چند جملے۔ جی۔ میݙا ٻچڑا، مصائب ہوندے موت، مصائب ہوندے بجلی نما بھا۔ مومن دا دل ہے جنت دا بݨیا ہویا نار۔